مثال ایویں ݙیواں چا۔ تساں ساݙی مثال نال سݨے چا، ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے۔ مثال تہاکوں یاد کر کے ݙسینا چا۔ ایویں۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے وے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ ایہا ہوندی ہے، ساݙے چینل مار کے جلدی جلدی سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے۔ اڄ کنے مزیدار ویڈیو شروع۔ اس ٹائم آ چکے سے پرچون والی دکان تے۔ اڄ میں ہک پیاری لوکیشن نال ولاگ سٹارٹ کراں۔ ساݙے ویور چاہوݨ والے، ساݙے ݙیکھݨ والے بالکل بور تھیون نہ۔ یہ دیکھو دکان کی خوبصورت لوکیشن، ماشاءاللہ پڑھݨے چا وچ۔ ٹھیک ہے، یہ دیکھو، یہ دیکھو ویور دیہاتیں کا حال۔ ہائے مزدوری۔ آپ لوگ سوچ رہے تھے، کیا سوچ رہے تھے؟ اتھاں مطلب ہک چکراݨ آیا ودے۔ ویور دکان دے آئٹم میٹم مکے پئے، سودے مودے او گھندے تے پورے سورے کرن، جتنی مصروفیات ہے اڄ تہاݙے انشاءاللہ شیئر کرے، ساݙی ویڈیو نال بڑے جڑے رہوݨے۔ ولاگ سٹارٹ تھی ڳئے۔ اے سوچیندا کھڑاں ولاگ پورا کیویں کریساں مطلب ہے۔ تے انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کریسی۔ یہ دیکھو خوبصورت لوکیشن پیاری۔ یہ دیکھو، اے گھاہ دا مطلب ہے اتوں والا ہی کپ رہے ہیں، کجا مجا۔ یہ دیکھو، اتنا ݙینہہ ہے ویور، مزدوری بڑی اوکھی ہو چکی ہے ہمارے گاؤں میں، کیا کریں۔ انشاءاللہ ڄلدے سودے مودے چیندے تے انشاءاللہ تہاکوں انٹرویو کریسوں تے اڄ ولاگ انشاءاللہ بور نہیں تھیوݨ والا۔ تہاݙے واسطے وی، ساݙے واسطے، ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے انشاءاللہ۔ تساں ساکوں سپورٹ کرݨی ہے۔ یہ دیکھو پتے آئے پڑے ہوئے ہیں، یہ دیکھو ویور، پتے اٹھاتا ہوں۔ تم یہ سوچ رہے تھے پتے گرمیاں تے ٻال پتے کیوں ہے کھاندن؟ میرے کو آپ ایہو ہے، حیرانی ہے، ٻال پتے اتنے کھاوندن ویور، میں پتے گھن گھن کے تھک پونا، ٻال نہیں تھکدے۔ تہاکوں نکی جیݙی مثال ایویں ݙیواں چا۔ تساں ساݙی مثال نال سݨے چا، ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے۔ مثال تہاکوں یاد کر کے ݙسینا چا۔ ایویں اڳوں موٹر سائیکل آ ڳئے، اڳوں وت بندہ آ ڳئے، نکی جیݙی ڳلی ہئی، موٹر سائیکل ٹپسی یا بندہ ٹپسی؟ تساں کمنٹ تے لازمی ݙسݨے کیویں ٹپسی۔ تے انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہیں کرݨ والا۔ ساݙی انتظاراں دیاں گھڑیاں ختم تھی ڳیاں۔ اساں انٹرویو کرݨ والے تے وݙے وݙے مزے مزے دے ولاگ اڄ کولوں اڳوں تے پٹھݨ والے سے۔ ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے۔ میں گرمی کولوں پس ڳیاں تے انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کریسی۔ پتے متے اٹھاتے ہیں، بل بناتے ہیں، ڄل کے تم کو دکھاتے ہیں۔ ویور ݙیکھ رہے ہیں، بل بݨدا پئے، یہ دیکھو۔ او صحیح صحیح لاویں بھائی۔ 2000 years later. Viewer, تہاکوں پتہ ہوسی، اوں ویلے سودے مودے چیندے ودے ہاسے، ہݨ آئے ٻیٹھے نائی دی دکان، ݙٹھے نے ݙاڑھی ماڑھی وݙی ساری تھئی پئی، ݙاڑھی ماڑھی بݨویندے سے۔ ٹھیک ہے نا، تساں سپورٹ کرو، اساں پنجی موٹر سائیکل گھنوں۔ ویور، 20 روپے والا نائی جو ہے ٻیٹھے۔ ٹھیک ہے نا ویور، اے ساݙا دوست سم کے اٹھدا پئے، ایندی دکان ہے ایندی موٹر سائیکلاں دی۔ یہ ویور دیکھو، یہ میری موٹر سائیکل کھڑی ہے، یہ پنجی موٹر سائیکل کھڑی ہے، یہ 2,40,000 کھڑی ہے، یہ لکھ کھن دی کھڑی ہے۔ تم نے کمنٹ تے لازمی ݙسݨا ہے، پیاری کیڑھی لڳ رہی ہے موٹر سائیکل؟ میری لڳ رہی ہے نا، اس لیے۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کیتا ہوسی، بور نہ کیتا ہونا تے چینل سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑنا۔ ولا ملیں گے نویں ولاگ نال۔ اللہ حافظ۔